سوکانو موڑ گی نادرن بائی پاس سرا دا باچا خان او خان عبدالولی خان دا کلیزی مناسبت سرا یو لویا جلسہ منعقد شوا دا پی کے 69 یو لوی جلوس دا ثاقب اللہ خان چمکنی پا قیادت کی دا چمکنی ہاؤس نا روان شو دی جلسہ کی دا صوبی پزرگونو کسانو شرکت اکو مقررینو دا فخر افغان باچا خان پا فلسفہ او خان عبدالولی خان پا سیاست باندی رانا ہوا چولا شکاسنن دباوگانا دے کنین کی داگی پیار دلتا پہ خور پر آپو شویئے او مشکوریم پاس دکو دو شکت سنکنن جشن کے مقبول دلتا یوزے شریف کیو پدی موقع ایمل ولی خان اور حیدر خان ہوتی اوے چی دا پختنو یو والے دا وقت اہم ضرورت دے مشرانو دا پالٹی سل کالا پورکی دو باندی پختنو تا مبارکی ورکو आमी नेशनल पार्टी सल का लपुर के दो सरा नंबर सवन पेड़े वाला डा बजास पांच जम्पीनी टीमी नादरन बाई पार्चम